شهر سڪرنڊ کان هيٺ مڏ ٻيلي مٽيء جي ڳوٺ ماڙي جلباڻي کان نوجوان ليکڪ شاعر اداسي عزيز جلباڻي پنهنجي وڇڙي ويل پرينء کي ياد ڪندي لکي موڪلي اسان ڏي هي نظم. ڏس پرين، ها ڏس پرين، سر به نسري ويا آهن. اتر جي هوا ساز پئي ڇيڙي، چيٽن جي مند به موٽي آئي آهي. پکي به پيار جون پروليون پيا ڪن. چانڊوڪي به روز رقص ڪري ٿي. روح ۾ تنهنجي تاس تريا آهن، يادن جا ديپ دل ۾ ٻريا آهن. ۽ ديس پنهنجي کان، ها ۽ ديس پنهنجي کان ڪونجن جا ولر ڳوٺ ويا آهن. تون به هاڻي ڳوٺ پنهنجي موٽي اچ جانا. تو سوا گهر خالي آهي. ٻاهر خالي آهي، اندر خالي آهي، خالي خالي هر منظر آهي، خالي ڄڻ پيار پنهنجو. سانجهه تي اداسيون ٽڙيون آهن، پرڀات جا الڪا وڌي ويا آهن. ياد ڪر، ها پرين ياد ڪر تو مون کي چنڊ ضامن ڏنو هو ۽ مون توکي پنهنجي حياتي ضامن ڏني هئي. تو منهنجو قسم کنيو هو ۽ مون ۽ مون تنهنجو قسم کنيو هو ته پاڻ ڪڏهن به جدا نه ٿينداسين. پنهنجون ڳالهيون ٻڌي ڳوٺ به وڏا ٽهڪ ڏيندو هو. اڄ پرين اهو ڳوٺ پنهنجو. ها پرين اڄ اهو ڳوٺ پنهنجو روئي ٿو، ڳالهيون ياد ڪري پنهنجون. ها شامون موٽي آيون آهن، اتر جي هوا به لڳي پئي، چيٽن جي مند به موٽي آئي آهي. ڇڏي پرديس کي، تون به ڳوٺ پنهنجي موٽي اچ جانا. تون به ڳوٺ پنهنجي موٽي اچ جانا، موٽي اچ جانا.